ברוך אתה אדוני אלוהינו מלך העולם אשר קדישנו במצוותיו וציוונו לעסוק בדברי תורה. אמן. אור השמות. העלייה לבית המקדש. העלייה לבית המקדש משווה, בית המקדש אומן משווה ביתול מוקדס, חונאי מוקדס, חונאי חדו, חונאי כדאוג'ת האורות ג'ורי משבת, מאוג'וד אסט, מקוני תואת עיבודת אסט, מקוני מוקדס אסט, מקוני אסט כי חדובנד היסקרדה משבת. העלייה לבית המקדש משבת דר חוזורי יוקי בורות שדה נכונה יחודו עם צ'יגה פעם את חג המצות תשמור שבעת ימים תאכל מצות אשר ציוויתיך למועד חודש האביב כי בחודש האביב יצאת ממצרים כל פטר רחם לי וכל מקניך תזכר פטר שור ושה ופטר חמור תפדה ושה ואם לא תפדה וערפתו כל בכור בניך תפדה ולא יראו פני ריקם ששת ימים תעבוד וביום השביעי תשבות בחריש ובקציר תשבות וחג שבועות תעשה לך בקורי קציר חיטים וחג האסיף תאסיף תקופת השנה שלוש פעמים בשנה יראה כל זכורך את פני האדון אדוני אלוהי ישראל כי אוריש גויים מפניך והרחבתי את גבוליך ולא יחמוד איש את ארציך בעלותך לראות את פני אדוני אלוהיך שלוש פעמים בשנה לא תשחט על חמץ דם זבחי ולא ילין לבוקר זבח חג הפסח ראשית בחורי אדמתך תביא בית אדוני אלוהיך לא תבשל גדי בחלב אמו מה זה אומר? שמור את חג המצות שבעה ימים בחודש האביב תאכל מצות כפי שציוויתי עליך כי בחודש האביב יצאת ממצרים כל בכור לי הוא גם מכל בהמה שתמליט זכר כל בכור של שור או של שה לי הוא אבל בכור של חמור תפדה תחליף בשה אל תביט למקדשי בכור של חמור הווה שה במקומו ואם לא תפדה אותו תהרוג אותו במכה בערפו ואת בכור בניך תפדה ואל תבוא אל מקדשי לראות את פניי בידיים ריקות בלי מנחה שישה ימים תעבוד וביום השביעי תשבות מעבודה אפילו בזמן החריש והקציר תשבות וחג שבועות תעשה לך הוא חג ראשית קציר החיטה
וחג האסיב תעשה לך בתקופת השנה בסופה. שלוש פעמים בשנה יבואו כל הגיבורים להראות לפני האדון בורא עולם אלוהי ישראל במקדש. גם לאחר שאגריש עמים מפניך וארחיב את גבולות ארציך, לא ירצה איש לגזול את ארציך כשתעלה למקדש להראות לפני השם אלוהיך שלוש פעמים בשנה. אל תאכל את זבח הפסח עם חמץ, ואל תשאיר את הבשר מן הזבח לבוקר. את ראשית יבול אדמתך ואת ביקורי אדמתך תביא אל בית השם בחג הביקורים. אל תבשל גדי בחלב של אמו בחג הסופות. נחלי זיורה תיכונה יחדו, שיר הנחל מתנם. וכך הוא בשונה מנדאי, תוג'יק אימוהים נס. נקי, אני פה בזה. נקי, תאירוי פרטקול בו הדכונו. מה תרג'מה כנו? برای یهودای یه چیز مهمه، برای نصارو و مسلمان مهم نیست، اینه که دونستان خوبه به هر حال، چون هر وقت هم در بابشم تکتیب که نقلای پیشینه بعد اکی دیگر دوباره تورات هدیه کرده می شود از جنوب پروردگار چرز موشه بابان اسرائیل و هم همون گفای گفته شده. اگر کدام گفتی گفای آگاهی نباشه، امکانیت داری پلیستت کنی ویدیوهای پیشکی را گوش کنی، فهمیدن خوبه به هر حال. اوکی، و اینجا پروردگار یک چند قانون را گفته است برای که مهم ایده رعایه کردنش، عملی کردنش و مخصوص همو دور زمانی که آدم همچون معامله و معاشره زیارت می آید به خانه خدا. این مخصوص به قوم یهود به بنی اسرائیل تعلق دارد و امری پروردگاره، حکم امری پروردگاره. حکم یا که امر در از جانب پروردگار در هبرونی میتسوه میشوان چاو حکم. بسیم خداوند گفته است که در یک سال بعد اونه که خونه خدا بنیاد کرده میشود، سخته میشود، تورات وریدی خونه خدا داخل کرده می شود، طبق استاندارد الهی و اینستروکسی پروردگار که علاقه ما خبر داریم که خداوند خودش نوندگی موشه را وجه اموزوندگی همشه چه خیل گفتی که با تخت کنه و سخص کنه و بنیاد کنه. و بعدن بعد اونه که دیگه خانه خدا سخته می شود، چی موقتیش در صحرای سینای، پستین سینای و چی بعدن بعد اونه که بنی اسرائیل نصیب زمینی کنعان میشوند طبق وعده پروردگار. بخشیم در کدام حالت، در کدام صورت نباشد خانه خدا چی موقتی پلیوی و چی دائمی سخته شدگی از خشت سنگ طبق استاندارد الهی و اینستروکسی پروردگار. و قوم بنی اسرائیل در یک سال باید سه بار زیارت بیایند خانه خدا را.
להרסה עיד. אי הקמש עידי פסח עיד, ימש עידי שבועות יסוף משווה, סיימש עידי סוכות. שבועות שיאמו ויהם. מוהים נסעי, ברור נסורו ומוסלמונה מוהים נסעי, סוכות שם מוהים נסעי, נקי עמי פסחש, וגם עיסו בקין עמים פרוורדיגור נשונה ובוזורגי חצ'ה נשון מתה דר מיסר, פיראון המזנה גופתי גפות, משכנאו בחוק יקסון השמקנה, ככבורה, כחצ'ה חדו אלון כדגיבר, ובני ישראלה, קאום יהודן, אז גלומי עוזות מקנן, אמיצ'ז המצו נמונאי עברת, צ'י אז ג'וני בבנדו, דר מיסולי בני ישראל, בויד בפודור בושנה אמין בושנה עומד, שונה היג' וכנה כנן ברהבר הרוהנמושון, וצ'י דר שקלי משה, המצון פייגומבר, המצון לידר, המצון רהבר הרוהנמו, צ'חל גורתי גפו, בחותירי קאומי חדש, בחותירי מילתי חדש מובוריזה מברב ומואפק משבן. עמי צ'ז מוהים אידוניסטן, ואי נחלור אמרו זה על הכי חונדגי ותרג'מה כדגי. ופרוסטת פרמוני פרוורדיגור, אמרי פרוורדיגור, כי היא ג'בח עמי עמי נשונהו ובוזורגיו, כי דרחק ישמו דר הקימו יעני, יהודו, בני ישראל, פרוורדיגורי בוזורג ותבונו ובחודרת ובעזמת עמלי כדגי, עמי צלמו בועד איש וחפרומש נקנם, המבח יות כנם, דר תואת עיבודת נמוז גזורימון, וג'שן בגירים, סטה אידי מוקדסה, סטה אידי עשה, כי אמרי פרוורדיגורי, מבועד ג'שן בגירים. והר גוהי ג'שם גרפטנדה מבויד זיורה דיועים בחונאי פרוורדיגור. אידר יקסור סמרותי בהם. וכתם פסחי שבועות סוכות. נקי שבועות חתי סוכות מוהים נסתי ברוי הדיון איקי יהודי נסתן, יוקי פיירה בדיני יהודיה נסתן. נקי פסח ברוי הר סדינו. ובאי, חריב כי ברו ברי, צ'חלי כי משה, דר הר סדין, יק פאגומבר, תירוב של יגיע, מסול יק סטטוס יק מהווכי דורה פאגומבר, בוזורג בנזיר, אגר דר יהדות משה בושה, דר נסרוניה, פרימודי גורוסיש, מייסי, ודר איסלום, דר ערבו ואומתו איסלומי, מוסוי קלים. נא המה פייגומברו דר הר סדין ברובר אתירוף משוון אמו משה יעני מוסו דר הר סדינו ברובר אתירוף שלגן כי איתרי אנלוג נא המה פייגומברו דורנן ארס קדם איסו דר איסלום אתירוף שלגן דר יהודיה נאה ברוי מו יהודורה עזרת איסו איסוס אדם יחוב דאסט. ותמום, פייגומבר מונה מדונים מנה משתוכיוכי. ודר איסלום, בלי, פייגומבר אתירוב שכדגיין, משנוש אנש, מדון אנש, ומאום מוזון אנש. והיית שזכובי. פרס קדם מוחמד דר יהודו, דר יהודיה כמובן שנוכתה נמשבד, תירוק נמשבד המשום פייגומבר ואזון ג'ומלה דר דיני נסרוניה פייגומבר שנוכתה ודוניסטה נמשבד פחד דר דיני אסלום ומותאסף עונה נה המי גופתי גבו מוסלמונו אז פייגומבר חיצון בוחבר אסן. מני יהודי, בוחבר, בשורתר בוחברם אי חזרתי מוחמד, שם מסלמונו. נקים אנחנו תעריף נקדסם, גב שבותסם, הרי כמו שוידם, מכנו מבינם ומפעמם, ופיגרי חדמה בותסם.
אנחנו נקדר אסלום בושת המי פיירון ברו חבול שידגיין נקי אגר חתון נקנם דר כתוב בקרון פחד בשטפן שטשון נומושון זיקר שידגיין ומוסו יעני משה ברובר שחלק ידר דין יהודי עשה מאוכל תירוב שידגיו חבול שידגיו שנוכתה שידגיו מאומוזנש ו ודרמי מסול אידי פסח אידי יוקי קיסאי אוזו צידני בני ישראל אז מיסר דר המדינו ברוברי וגם קרון המכוני در خطیر میز با بگمونم اگر خطا نکنم در سوره بقره خیلی وقت ساعت شومد با ما پرلیستات میکنم که خیلی تقاوت خونده سم و دیگه کتاب مقدس هم میخونم و فقط با ایبرونی نیه نصیب انشاءالله که با او روزا برسیم بولیم اگر خداوند مثال درست بشموره و نصیب کنه و در امکانیت بتا من حتما چرخ میزنم و اگر چی درست نباشه نکی کاری خطا نمیکنم برای که من یهودی انجیل خوندن و قرآن خوندن درست نیسته اگر تا مثال بخونی و با نیت طاعت عبادت مثال معامله و معاشره کردن با خدا نه برای طاعت عبادت معامله و معاشره من گفتی که پا устави намозгузори ма ҳаст аллакай дар дини яҳудия ва китоби таврати муқаддас фақат барои мана китоби гуфти гапо ҳақиқиву дуруст ҳисоб мешавад барое ки и ихлоси май неки барои просто хондан фаҳмидан мисол дарк кардан донистан ягон кас гуфти гапо ба ягон чиз монеъ шида наметонад барои мана راست هم تری امکانیت کشید خداوند که روزی کشید من حتما میخونم مثال نکی برای شنوانده توجی که ایسو بکینم کدامش اگر مسلمان باشن و کدامش که نصران باشن و عموما کدامش که یهود هم باشن نه با لفظ توجی کش نویدن نوائی کردن این خوبه به هر قول ایشا ما توصیه میتونم خیلی که ببینیم ولی نصیب کنن خداوند هم تری نیت دارم اپشیم פסח גופתם אידי אוזות שווי אז מאמוריית פיראו נתקבור ואז אז גלומי מיסר דר הר סדינו ברובר כירוב שדגיין ומוכתם משוון ונמונה איברת הסטן המצון פיירה בדיר חודין תאוהידי יקי תואת איבודת המד סיפוריש פחת با پروردگار بزرگ و توانا و با قدرت با عظمت خداوند یک تو است و نه با آدم که با مثل یکون دیکتاتر مثل اگر امرا اعتراف کردی و از گفتی گفا ترسیدی و از خدا دا بلا دانستی شرک ورز میشه شریک میکنی کسی را یا چیزی را با خدا و خداوند خیلی آدم را ترک میکنه و حکمی خیلی آدم از نگاه دینی توحیدی که حوزی عملی نمیشود نه در اسرائیل و نه در جامعه تاجیکستانی حکمش حکمی قتل های و متاسفانه کیت عملی نمیشه ما دل خو ما شخصا جانبداری اونی هستم که آدمی مشرک و شرکورز کشته شود چو دوره گفتی که خو پشینه و در دین یهودی هم حکمی مشرک شرکورز پیروی که پیروی توحید اینه که شریک میکنه کسی را یا چیزی را با خداوند
חוכמו שוכמיכת לדס, דעת דיני יהודיים, חילאיבה דעת דיני אסלומם, אגר חתונה כנעד. בבוארי קומיל גופתם את אונם, כי דעת דיני אסלומם הוכמי מושריק הוכמיכת להם. ו... והיה גומי דהיגה פעמי גומקים, משיח ביויה, יוקי מסיע, יוקי מהדי, המרג'ו בג'וק נבו, מושריקו של כבר זורן, בחטל ברסמונה. בחוטי דיקי, אמרי פרוור דיגו, אמרי שווה. סיקרי שחסים היי. שויית כי חובה איקי, ג'ומיה איקי הודיה, מסלול דר הר גלור גושב כנורת מחסוס דר ישראל יוקי דר טוג'יקסון, ברור כמעט דה ג'ומיה רח שלו נעז מדונו משנוסם ומפעמם, ודורום הכי גופיגה פה וי קדן, מקויסה קדן, פיליכנו ויום קדן. שויית כי חובו שה, היה גרו חובה עם מסלול, הר כס אינתיחוב דורה והר כס איכתיור דורה, מסלול... בכוה מסו פיירה ודיני תאוריד משם, נכוה, חי, מסו לכתיור דולם, חדורן חדש, כותי פה, הוקי מהם המוני, ואגר כדום, כותי פה, חתו כנב, גנוס, עודיר כנב, חך נב, עושב, אז און ג'ומלה מסו מושריק של כבר בושה, חדורן חדש, שרישה מכנב, הרוקי חדורן, יקי אסיפתו בזורג בדרשק בדנאי ובו דיגה גופתי גפו חרקטריציה חדום יחילה כי חתמן, חתמן פיירה ויתאוהיד אגר גנור סודית נא מוטוביקי גנוי כרדגיש ג'זו מבינה על ג'וני וחדובן שידע אידניו אגר דה אידניו משול נסיב כי נשית בעדן דר אוכירת این گفتی اپو یکی از پرینسیپ های توحیدی های مرای امو خواهد هر یک انسان اکه ایگه پیکی ما گفتستم ایتاری از نگاه عمومی باید نیکه از نگاه فردی میگم که هر یک انسان باید از تانی جانی خدش جواب بگه و زبوندروزی نکنی تو که خدت پیش پایی نخری برای که نیست آدمی که عیب نداشته باشه نمی آدمی گوشت خون پوست و استخوانی و بعدا نجاسی همی سبدون که همه وقت زونکتوی همه وقت گناگوری همی فکتوش دادن همی دنیا توالش دیگی علاقه گفتی گفت یپو دلات سیو رای تکش داد ای ایسو به ای نگاه فردی میگون که خوب است ای که پروردگار هم تاری فضا را گفتی گفت همتاری محیط ها، همتاری هستی تشکیل کردگیه که هر یک انسان اختیار خچدوره و از خواهیش خودشن با اختیار خودش گفتی گفت و انتخاب میکنه یا روح خوبه یا روح بده و ایساب میکنم که ایروی چینه که عدل از همه در روح درستش نگاه درستش نمیه که نمیه دموکراتیا باشه و خودت انتخاب کنی خوبه گندرم و ای خیلی نگاه ما میگم که خوب است که جامعه اسرائیل جامعه تاجیکستان جامعه گفتی که پای تری تئوکراتیا نیست تری دین حکیم و حکمران نیست نکید جامعه تاجیکستان در مقایسه با جامعه که در اسرائیل است او جا گفتی که پای افتوکراتیا و افتوکراتیا خیلی شخصی خدمه میگون افتوکراتی یک رژیمی هست که نام دموکراتی را استفاده برده و نام دین را استفاده برده خچونه گفتی گفت و خداهای زنده کردگیان به همگون معلومه که بود چی بود گفتی گفت و این چی خیلی و راستش با ایجار آمدم همین را گفتنیم که جامعه تاجیکستان جامعه بدبخت های جامعه کهری های کسرت کسافت های و خدا بزن های تاری جامعه را ای تاری معمولیت ها
برای که این آدم ها را بدبخت کدگیان، کسرت کسافت کدگیان، گمراه کدگیان، دستنگر خور و ذلیل بیچوره کردگیان و برای من یهودی تاجیکستانی یک دیلما است. شاید که این مثال عیسی که هستی که هست، مثال خواست پروردگار باشد، خداوند روزی باشد شاید، و از حساب که خداوند چه خیلی که باشد، هستی چه خیلی که باشد نباشد، خواست خداوند مثال انایجا کم ترک احتیاط کردن در کار که شاید که خداوند روزی هایی که همی توجیک هم تاری خور و زلیل کسرت کسافت به خدا و حرام باشند، مثال عیسی بکین هم تاری یک حکیم حکمرانی آوردگی هایی که بسر این مردم که این مردم توزه شوند، اصلاح شوند، مقدس بشوند، هم تاری این خیلی هم بشوند، مثال توزه در گفن خیلی که زبان به استغانه هم، مثال اگر با حکمت باشی و هدفات مقصدات نیک باشه و مثال لبوی که گپ اتا اومدیم و بشیم در هر صورت پرینسیپی توحید یه که اون چیزی که هستی است خوبه یا گنده ای امر پروردگار خواست پروردگار است و تکیه به همین پرینسیپ کردن با باوری کامل میگم که چه خیلی باشه نباشه این دنیا و این زندگی این خواست پروردگار است و این چیز باید قبول کرد و عبادتگی شکرانه گفته و رحمت گفته سپاسگزار بودن در کار است و اگر کدامی در چیزی که معقول نباشه مثال امکانیت های عبادتگی را استفاده بردن در کار است مثال سیتواسی را عوض کردن در کار است تا که حال او حال بدن زیستن خوبتر شوه و بهتر شوه و بلوتر شوه و پیش بروه این خیلی گپ هم هسته بابشیم میگرده میون با تیمه هم تو را روی میکنی و دیگر گپ میتین تکشتو سه تا عید مقدس هسته گفتیم پیسخ، شبوت، سکوت، شبوت و سکوت گفتی گپا با شنوانده توجیک مخصوص که پیروی دین یهودیه نباشی تماماً گفتی گپا مهم نیست اگر مهم باشه امکانه داره خدمت با موزی نکه یهودی که نباشی شرط ضرور نیست ایده من همچون یهودی میگم نکه پیسخ در گفتی گپا در سه تا دین توحیدی برابر قبول شده گیه و آموخته میشود و امی عموماً حدیثه آزاد گشتن مثال برامدن از مصر با امر پروردگار و با نشانه ها و گفتی گپا بزرگی های که مثال عملی شدگی های از جانب پروردگار بخاطر بنی اسرائیل قوم منتخب خودش این گفتی گپا لایق آموختن هست برای که درس عبرت بسیار دارم و نه تنها از نگاه قرآنی یا که پشترک انجیلی یا که پشترک اساسی ترک اولین درجه توراتی هر سیشه باید با موزی تویش که مثال افای شای ادامی با فرهنگ شایی در پیروی از توحیدی خودت مثال با علم با عقل، با حکمت، با خیرات بشه این یکم گفتی گپا امری پروردگار را که همین جا گفته است که موشه را که مردم ها قوم ها امر میکنی خبر همه رسانی که در یک سال این وقتی که خانه خدا بنیاد میشه در یک سال سه مراتبه پیسخ شبوت و سکوت را زیارت بیاین و بعدا اینجا گفته که هر آن چیزی که یکم حساب می شود از پیروی توحید در مثال یکم معاشت باید خدا را ببخشی یکم فرزند باید خدا را ببخشی یکم مال تا چورپوت باید وای کنی با پروردگار ببخشی مثال میوری امو دور زمان دکه ایچ خیلی عملی می شده مثال اویلای یهودی
فرزند یکم شونم یو ورده بوده سیان در خونه خدا بود کوهنی ما را میگفته بوده سنگی نمی فرزند کلونی ما در خدمت شما میدم و به خاطر خدا بخشیدیم اگون او میکشیده البته اگون هیزم میورده میسول خدمت میکرده در یک هفته یک بار ایراد اکت این نظام و نظام نامه را این استا و چه خیلی عملی میشیده بوده سای ایجا با گفت دیگه ما دیگه علم هم دارن ایراد حلخه میگن در یهودی ها نظام نامه عملی کردن ایدین یهودی هم میسو اپشی می نمی آید بایجا گفت اگه چورپو خیلی چورپو هم میسو نگون گو یکم گوساله یکم گرد تگاو داشته باشی نرمونه میسو گوساله یکم شد با پروردگار می بخشی این چی معنی داره در یک همی ایدو هم میسو تیپی نظام نامه یهودی ها یعنی حلخه میاری بعد امرو عملی میکنی با پروردگار میبخشی او شبت قربانیش میکنن خیلی او شبت مثال کوهنی ما خوشان میدونن چه خیلی باید عملی کنن ای بخوره میگن یکم اولین درجه را که مثال خدیه شدگی های یا که با خاطر نومی پروردگار بخشیده شدگی های با خاطر پروردگار بخشیده شدگی های و این چیزا عملی میشنن اما دور زمانی ده که مثال تورات است های خونه خدا است های مثال ما حس میکرده بودست یعنی موجود بودن خداونده در بین قوم این شوخی نبوده است این جای تحریم میسو سکسید نمیکرده بودست و آدم ها اصلاح شده بودستن میترسیده بودستن یعنی خداون احتراف کرده بودستن بزرگی و توانایی و قدرت و عظمت خدا را و بودستن مامورایی که نظارت میکرده بودستن تو که این امرای پروردگار عملی شود بعدی جا بود قاید امال گفتگی هایی که مثال همو حرام های گوشتش استفاده برده نمی شود در مراسم هایی که ریتوال قربانی آوردن قربانی کردن در قربانگاه به نام پروردگار خداوندی یک تا از جمله خر مثال خر حرام های خوردنش تو اسم نیکشر نیای نکی ایسو بکی جنواری هست ای که استفادهش میبادی با مثال در خوجگی داری یوردن نکنه انامورا مثال باید با یک مولی که حلال حساب میشه چورپا گوسپنده بزای باید علیش کنی و باید او مولا بیاری مثال خیریه که اینجا هم تدی امر بودگی پروردی بار نکی اگر تدی امکانیت نشید نتونستی یا که نیافتی یکون آدم میده که روزی هستای باید این خر کشته شود خر یکم امری پروردگار های تو است اون چیزی که ای تو یکم و تو نصیب نباید بکند راستوش تمایتی که کشه را راستی نمازی گفتی که پای گپی کشه نیست ایجا و نکی بعدا می رسیم ایجا با گفتگی هایی که اون چیزی که یکم هسته هستن بخور فرزند یکم مال یکم چورپایی که تولد می شود معاش یکم همه یکم حسیلی ها مثال هستی ها یکم که مهنت میکنی و یکم یا با اون چیزی که دسترست میکنی ها حسیلی هستی را مدت یه سال ده باید به پروردگار ببخشیش در یکی همی سه دینو بیاریش خونه مقدس ده خونه خدا ده حد یکنی ببخشی به نامی پروردگار اوکی دل چه خر گفتیم علیش کردن خر گفتیم اگر خر علیش کردن نشید ایواز کردن نشید باید ای خر کشته شود ای هم امری پروردگار استفاده باید نبریش اویدی روز شنبه هم حکم کتگی حکم کتگی امر کتگی پروردگار که شش روز کار میکنی فعالیت مینتی میکنی در روز هفتم افریدن بس میکنی با مثال پروردگار مثال میشه و کتاب بخونی نکی نمی نویسی نویستن هم یک گفتی که پود مثال ایده اخت عقیده اخت بیان میکنی با مثال افریدن همین چیزا باید نکنی دو گرفتی سومکی باید نکنی میسول خیلی ایشتن با میسول با گفتی سم خون حلخه نظام نومه عملی کردن دین یهودی ده هم چیز نویسون دیگه همین روزی شنبه روزی مقدس های ایسا بکی پروردگار در شش روز آفریده
כולי כהנות, חתי הם מהי גופתי גפו עולם יחסתי וסיורי זמין, הם גופתי גפו עודם אהבו ודיגה ודיגה ודיגה, כדום אגר אינטרס נבושה היא תימת כרמה חונדגיו, תרג'ימה כדגיו. פלסטטנה, התמן וקובן ביובן, חובי, דוניסטנה, גוש קדן. רוזי הפתן מסול, כופרידן הבאס קדם. אז אמי סוב, פרוורדיגור אמר מקנה ברוי קאומי יהוד בן ישראל, כי רוזי הפתן בחדובן די בוזורג תבונו ובועזמת ובוחדרת, חדובן די יקאו יגונה, וואי שבת, בחשידה שבת, בו תואת איבודת נמוז דורי בו, רוזה דורי בו, ו אוילה דורי, בויד עודם דם בגירה. רוזי הפתן. از اون جمله ادمایی که مثال فیودال بودن حضورش دارن مثال باغبان و بیزنسمن هستن سال هفتم 6 سال ای حاصل بیزنس ای حاصل باغ مثال استفاده میبری و سوم میکنی اون که سال هفتم باغ تا میمونی ای حاصل باغ استفاده نمیبری حاصل باغ تا گفتی که با ادما میبخشی با کم بغلو و کم بیزواتو و نیازمندو نمیفروشی پول نمیکنی و ای اویدی سال هفتم و ای با فیودالو گفتی که با زمین دارو خوجگی دارو مثال تعلق دارم و با مثال روز شنبه روز هفتم سال هفتم هم گفتی که با زمین هم باید دم بگیرن کشت کار نشوان یکی حسیلی که به هر حال ای روی عدد باغ میتنم مثل درخت هم مثل خرار نمیست که دم نمیگیرن حسیل ها که داد با عمر پروردگار با خوست پروردگار اما حسیلش سیوه های انجیره های چیزی باشه نباشه بنده نه با نیازمنده یا که کم بیزوات ها بخشیده شود تدام میخواه مثل مدروه باغ مثل جمع گیر میکنه چند خواهی که بفورش آزاد با خطیری پروردی بود. اکت ایجا با گفته گیا که اما باغبان حسیل باغ شا مثل در سال یکم یا که حسیل یکم شا از باغ بنیاد کدگی شا باید با پروردگار ببخشم گب در برای بخوره رفت سگون در یکم اولین درجه اون چیزی که برای تو در جای یکم میستن اما چیزی تو باید ای خود حساب نکنی بود نیکی در بخوتیری پروردگار در حق خداوند میسود ببخشیش و ای کار چی خیلی میشه و ایجا حلقه یعنی که نظام نامه دین یهودیه چی خیلی باید عملی کنیگیره همش چوت کنه بسوندگیه جوباجو شیدگیه یکون برای توجیه که چیز مهم نیست اصاب اینه که مثال برای پیرو توحید اسلامی یا که نصرانی نیکی یهودی در مهم های دونستان را فهمیدنش اینجا یک چیزی مهم است امیره دانستانش خوبه برای که من مشاهده کردگیم مسلمان ها نمیدونن اصاب این همی مسلمان های توجیک توجیک هایی که چون مسلمان حساب میکنن امت اسلامی حساب میشوند نکه بخبرن هستای کشر و آنالوگش در برابرش ایسوبی نگاهی توحیدی حلال محصولاتی کشرنی محصولاتی حلال امی یک نقطه را اینجا فهمیدن در کار همه محصولات هایی که تیپ دین یهودیه کشرنی حساب می شوند برای مسلمان ها را حلال خوردنش استعمال کردنش همش
ונהם און צ'יזה כי הלול היסוב משווה ברוי יהודורה טיפקי דיני יהודיה כי תאוהיד יהודי כאשר ניסוב משווה עודי מגום מגה פיזיותי און צ'יזה כי כאשר נהי הלולי נהם צ'יזה כי הלולי כאשר נהי یک نقطه را مثال برای که من یهودی از دیگون رستوران عربی مثال بشینم و بخورم ما باید مثال گفتشم یک چند نقطه و گپ خبرم ما باید خلصان شم و خبردار شم اگر مثال درست نه یا حساب میشه که ما قویده کشروتان روایه نمیکنم و یکی از سببهای مهمی رعایت کردن کشروت یا که استعمال خوراک حلال او ای که حساب می شود که بغیر طاعت عبادت خیر سخاوت معامله و معاشره درست همچون ادیون دل خواه پیرو با اون چیزی که تو خیل میکنی در جسم خودتا مینوشی میخری استعمال میکنی به خاطر زنده موندن و طاعت عبادت کردن هم در ستایش کردن به خداوند یکا و یگانه طبقی توحیدی که تو پیرویش میکنی مهم بوده که تو مثال خوراک حلال استعمال کنی یا که خوراک کشروت چی با برای که حساب می شود که اگر مثال مدت دور دراز نکشر استعمال کنی اگر یهودی باشی یا که خوراک حرام بخری استعمال کنی اما چیز در مقدس بدن ایت در پیروی از توحید کردن ایت یا که معامله و معاشره درست یا که یگان حاصلی که برای فایده جان تو باشن چی در این دنیا و بعدا چی در آخرت تاثیر نگاتیو نمی رسوندم دست یکی از سبباش میای برای هم مقدس گشتن مثلا به طریق نه فقط طاعت عبادت خیر سخاوت بلکه با امی استعمال کردن مثلا خوراک حلال یا که کشر نه همیشنم وای دوشتای مهم دست مثال اگر یواش نکنی گناه صادر میکنی مثال خوراکی حرام اگر استعمال کنی گناهگار میشه همین خیلی نیستن خوگا بخری گناهگار میشه و خوگا که بیشتر که خوردی اما چیز در روحیه و قلبت تاثیر نگاتیو نمیرسونه برسه و از همه در روی اصانش برای عقل و فهم قبول کردن ایه که همه خداوند گفته اگه ایه که نخه مثال کشروت را رعایت کنی یا که حلال خوردن را رعایت کنی یا مثال همه در خداوند امر کرده اگه و جای سپورش نیسته یا که جای گفتی یا بحثش نیسته خود چیزی که خداوند گفته اگه امو چیز مثال با فایده جانی بنده و باید رعایت کرده عملی کرد ان امو قایده کشروت ای کجا منبع میگیره و ای کجا منشا میگیره اینجا یکی از امروی پروردگار اینه که لوت و شلگدی با خلیف ایمو این تکسی کدومه این تکسی حوزیره ایبرونی حوزیره مدرنی چی میگه אל תבשל גדי בחלב של אמו בחג הסוכות. אל תבשל גדי בחלב של אמו. הנה מג'ומלה תשעי מגע כי גושתי גוסולרה דרשיר עם הודרס נפזון. בוקוואל לי פריעוד. תרג'ומאי בגיים חרף בהר. איתשי מה אני דורה. מסולותוי חרוגורי אסלן דן עמודן. استای گوشتی و استای محصولات شیری و استای شتوتا باین شوندن نیترالتا ما ایجا در برای شیری و گوشتی گفتیم نیترالکا چیزی که نیترالکا در حساب میشه اونا میشه با محصولات شیری
עולדה קדן, תיור קדן, הסתימול קדן. יוקי ניטרל קדן משם בו מסלותו גושתי, תיור קדן, הסתימול קדן. נקי גושתי רדע דאגג'ואגי בו שירי, הנמיר פרוורדיגור גותגי, כי גושתי גוסורה דאר שירי מודרש נפזון. תיור נקה בחוטירי הסתימול קדן. עמומן נקה ברוי שיר אגר נשעונה יחיות בו שם, וגושתי, גושתי חום, אגר נשעונה יגושתי יפור, חרבוני בו שם, ובעדן, לא מסור, וי בו שם, מרק בו שם, עמית, היות מרגה בו, עד ערלה נקני ויגג'ואן נקני. מסור, יקי על ניגוש. והיסוב משווה, כי חי, מסור, בעדי שירי בו, דסו עד פס, גושתי בחירי, יוקי בעדי, גושתי בו, צ'ור סו עד פס, מסלות שירי וחרירי, יאי ניגוי גופתי גפו יהודי והלכה. ניקית דאר טוג'יקסטון, מיורם קורוטובה, בבולוש דה גושת פיוז על עלה מתנן, מזנן, מסול, אנמיצ'ס קשר נסטיין. ניקי הלול עשתה, איג' יגון ספורס נסטיין, ומה הוקם לקרסם יגון כסם. קדום אירה, צ'יזי שמי פורה חורדן בגירם, רדי בוגה גופתי גפו, נזדרובי, גופתי אמורוסו. קולי גופתי גפו, אודם חדש חורדסטי, וואי קדסטי, איש מיילני, כי נמי קוידאי, כי יקי אז גופתי גפו, קוידאי, כי כשרות רשד ההונגי, דרדין יהודי, נמי אל טבע של גדי בחלב של אמו. איסו גושתי גוסולרה דר שירי מודרש, בוקוואלם פריבודי, אגם סול תרג'מי הרף והרף פושה, דר שירי מודרש נפזון. ובעדן גופתי גפו, ודיגה הלכה קדגיין, ניזומנומה קדגיין, צ'חל בויד. וואי קני אספודה ברי מסלותו שירי נקי מסול וכת ג'בו אדם מסול אי ברוי תחוג'יק תחמומן גופתי יבוא מוהים נסי דוניסטנש נקי חובי פעמי דנש ובוא סתקרו לנו לגון ברוי עד יוני אני יוקי פיירבי דיני אסלום اون چیزی که در دین یهودیان کاشر نیای استعمال کردنش درسته گناهگار نمیشه مثلا مسلمان یعنی پرینسپال یعنی نگوه را گفتی گپو فهمیدنش مهمه تاکستوت برای مسلمان تماما گفتی گپو پرابلم نیست رستوران یهودیسکی بدرویو مثلا یکی مغازینی محصولات یهودیسکی بدروی یهودی بخری اوزودو مثلا חורוקה בחריו ברו הסתימול קדן, עוזודה ויגון חפרברקה. מישהו, זה לי פריבילגיה מהסי. נקי יהודי, נהיה, חדון נשון נתם. ברו יהודי, היגון ג'ו, אגר גופתי גפו, מסלות חורוקורים חרה בו, הגיע הגלה פרברקאי. שחסן מה קשרות הריאויה מקנם? בלי, מה ריאויה מקנם? ברוי קיט אמתרי עם קוניית הסטאי, מסול, מראה מגזין דה, מסול תמגאי קשרות דגי, מיכרי אמורד, ביגון חברה, יוקי הסטאי ריסטרנוי, כי פחד גופתי גפו, אודמוי, כי תאוהידי יהודיה רע, עמלי מקנן, איג'רו מקנן, רחברי מקנן, דר היותי זינדגי שון, מסול הסטאי, ואיצ'ר גופתי גפו פשידן הסטאי, הסטאי בו מגזינוי, כי דר ישראל, חוגם מפרושה מוזם, מסול. קדום ממכרם, הרמת יגום ובאי נסטי. אומן, תאוהידי, מסול דיני יהודיה, דר ישראל, שרט וזרור נסטי המליק הדנש. אודמו, יהודו, יהודיין, המלים הקנן דיני יהודיה רע, בו איכתיור חדשונו, בו אינתיחו בחדשון. מה? בו איכתיור חדמו, בו אינתיחו בחדם, מסול המלים הקנן דיני... אבלודו אשדודי חדמה מסול. אוסון נסטי, יהודי בדן אוסון נסטי. נקי איצ'ז עמלי שוונדאי. אגר חויש דושת אבושי. איבט מוכתסר ובתאריך לאומי. זיורתי חונאי חדום. דריאק סולסה מרותיבה, פסח, שע
שבועות וסוכות, ועד אי דור הגוף תגפו אי ג'שן גירי וחונאי חדו זיורת ביוי, כי דרמוד על ירוסלים היי, ועזו חונאי חדו גוף תגפו יא כמי דבור מונגי אי חלוס, ומו אי עולם עומד דורם כי ירוז נה ירוז משיח מיו יבוא, המר ג'ו בג'ו מקנאו, והחק והחדור מרסה, אז ניגוהי תאוהידי. ריוואי קרדן יקשרות, פרוורדיגור, אמר כדגי הקיט, בגרי הוא יקים מסו עמל מקנין, תורת עיבודת מקנין, חייר מקנין, בו הישו בקי מוחדס כשתגן, חדותון דם, מסו חרוקי איסטימול קנין, כי מסו עמי מוחדסות תונה, ניגע בדונאו, דר גוף תיגע פה פיירבי אסטאוהיתון, יגון נכס פיידון לכלל. נא דר רוחייתון, ונא דר גוף תיגע פה קלבותון. اون چیزی که یکم آیان بخورن امو چیز هدیه شود یا که بخشیده شود به پروردگار شبت ریوه کرده شود به نامی پروردگار و به خطیری پروردگار تمام نمی خواهد پا نقل میکنه تا نقلی آینده